qoyska waxay tidhi dhulkayga dahabka dhiiggaygaan u daadini waan difaacayaa. Waka ummadda Soomaali galbeed waxay maanta taagan tahay afar maa waxaan la dagaalamayn waa dowladda Itoobiya oo dhan. Shalay toolo wararka ku soo dhacay soo dhawaada ayaan isiinayaa wararkaasoo madaxweynaha Agjar Mustafa Maxamed Cumar ayaa telefoon uga soo dhacay Cadisuba. Waxaan la soo hadlay ninka jaranaarka Burhaana Julian Leda. Burhaana Julian waa ninka jaranaarka ciidamada Itoobiya oo taya lahayn oo tamar lahayn oo baktiyey oo ciidankiisii dabka ay saartay 5 milyan oo jindaay. Ciidanka Itoobiya ahaa 2 milyan ayay 5 milyan oo dagaalamayso 200,000 oo qof oo Tigreya ay dabka saareen ayaa maanta soo wacay Cagjar, wuxuuna ku yidhi ciidankaaga degdeg uga saar adeetii aanu garbacaysa afar baa qaadatee. Cagjaro uu ka dido wuxuu yidhi fulka, wuxuuna ugu jawaabuu yidhi haddii aad saari weydo diyaarad baan kugu soo garaacay. Diyaarad baad sheegi maahine waxaad dooni soo qaado dhulkan yaa leh Soomaali baa leh. Afar baa dabada ka wadataa dowladda Itoobiya maxa kaliilaati ay ku noosha waa dhulka Soomaalida. Doonta Soomaali Itoobiya waa Soomaalida. Waxaan farayaa dowladda Kililka iyo madaxweynaha Cagjar noolo waxaan ku leeyahay warwadada tareenka oon matfac ku dhifanno oon tareen socdana gubno intaasaa nagu filan. Itoobiya markaa ooyo lama helayso, gaasna ma helayso, diyaaradaha uu sheegayo gaaska lagu kiciyo inaguna dhex maraa, inaguna dhex maraa gaaska diyaaradda lagu kiciyo oonan waxbana ka qaadin. Markaa inagu inaan luuser noqono oo lanoo hanjabo maanta inaga halkaas dignay. Ummadda Soomaali baa halkaas digtay. Ka kaca deetoolo inaan arrinka aqbali. Madaxweyne Cagjar iyo dowladdiisa dhammaan iyo ku-xigaha iyo ciidanka New Police waan hambalyeynayaa. Guul iyo sharaf halkaa waa inaan hawsha aan inagoo isku duuban inaan diidna baa loo baahanya, inaan diidno oo inagu garanno midnimadeenna. Waan ku salaamay howlaha waxaan ka hadlaynaa galbeedka city ee dagaalka ay canfarti nagu soo qaaday oo dowladda Itoobiya canfarti la safanayso arrinka awalba inaadan meesha waad ogeed Cumar oo dira oo waad ku nooleed meeshan ay ku taamayaad ilaa milinig ilaa ahayna silaasa ilaa mingisi dariiqyada xadadka oo dhan awalba way ku taamayeen canfartana waxaa la ninkaad u shaaday aad ka qaadan kartaa la u dhiibtaa axmaar canfar wuxuu dariiqa ugu maraya canfar uma doonaya meesha isagaa raba markaan naagta canfar jabinayna inuu waa soo raaci yiraahdo waa wixii aad ogeyn ta waa sugaynay adaa sugay anaa sugay soomaali oo dhan baa sugaysay laakiin mustafa cajar baan min leh mustafa cajarow soomaalidadaad lugta qabatay aad dhiigooga biyo ka dhigaysid aad intaad xoomaal iyo askar baad axmaarka u geynaysid inaan yar aad gudashaad u socota aad gudashada way dhammaato cabdiilebe xabsi buu ku dambeeyey inaad xabsiga cabdiile kaga daba tagi haddaana doolaynin ciidankanaad warwalba markay guul gaaraa soo noqda aad leedahay aad shicibka soomaaliyeed ee maatida aad xasuuqaysid iska da waxa waa la iskaga daba iman waa la efortismaan iminka Cagjar waxaan canaanaba maanta ciidankii uu diray isagii bay u hanjabayaan ciidamadii Itoobiya isagii uu diidaa la yidhi warka maanta aan maqlayo xalay toos baa laygala soo hadlo laga yidhi ambaree dowladda Itoobiya la yidhi Cagjar waa wiilkeeni hadduu khaldamayna maanta inaguna la jiraay dowladda Itoobiya diigeed horay u baratay Itoobiya way Soomaali inaan goosano arama inay goosato anu la iskeega xalayda waa ku sheegay Itoobiya yelab ahun yu Itoobiya baa timiday hullu saw bayasu boota hullu saw nin walba dhulkiisa inuu qaata iyo maanta noo haboon soomaali haddaanu inaan inteeda qaadano ilaahay wuxuuna dejiyey maxaa laga dhul nimcad ilaahayna dejiyey dhul wuxuuna dejiyey wax walba leh ilaahay soomaali wuu eexday inaan u mahadino oon dhulkeena dhexsanno oon calankeena taaganno anu intaa wax dhaafsan ma ogi oramana way goosatay amaanku waxaan goosanno Itoobiya way kala socotay ismaan innaga iyo oramo dhuunta Itoobiyaan isdabanaala innagaa weliba xadkii siinaala
كرينكن أويل كتيار ذا هاي مكا نيك جرنارك يا برهانو شلون وجوه جبالي حتى دقل تجوم الديار ذا نلاقي ديار ذا غاز كل بوش بيو إنا كنا دحمرا إنا بصدق المني تريك ما نقوله وده ما نقوله ده أول صومالي صومالي دي أول حسابيني دوكا غوغل بو ميت كو نوقلي ما حكا سوينا ما كان اي شيخ لو حكا سوينا احمر وام حي سدا تيغريغا انا كبخدا سوما حبونا او غونو تيغريغو نغمو بدنا واشن مليون انغو 20 مليون بانا سومالي سومالي دا ولا كلا قاي قايبيه كلا قايبيه ماركا قايمتا انا كبخنو اون ميدونو اسمحي كولتا انا وا كان شيخ يا بحالينا وا شيخ Somali in a middle, a duke a gossip, a alleged tagato. Manta Marisaga no banakuma bed. Sam over Oil Balenai, Wadoin Giva Lenai, Bian Lenai, Beran Lenai, Holland Lenai. What can I do? In other, Marisaga no bar. In our gono, or duke no gossano. In our gono, عفرت وحوايا نك يا دوش هذا كقاعدة كرتال أودي بتاع وحمار كوي. مركا مجا إيجا عفرت مجا إيجا لا استعمال يا لكن يجا مكافينا أوربيا عفرت بجوبوت عفرت بجوبوت وأكو بقى مجا عايو أرا علي لا ما بعد ما يش الأحمر كعذامي وتبدي قدام بيسا مكستمحور وح عن كجب نبود والله ما ده الطريق السمرد ودقت عيون إن الحسوسات هي مويان وتبدي قدام بيسي لكن أحمر وهدي هذه جدا بيسين لبعض عند القرص ده بقول أحمر لا وينو هركع كنا ولا هذا ما لا يلوت ضيع تعطك مكستوي لور وانو ولا جوجنة لبعض عند الطريق ما نجبي يقول لبعض عند اللي خدوه أحمر قرص وايو وكنا ولا وعينا إتوبيا مجرى يسمو وأفر أفر طريق ويان أفر ومامي هيبسن لبدا الصومالي دو دوميا لبدا الصومالي دا أمي هيبسن أو وحمي هيبو وصومالي مو يالانا الصومالي بعد دكتا وجه الصومالي مو يالا يا كان جبوتي تقا لبدا أبو يساقو دي مانا يا يكاكلا وجه لنا امكا ودوم بيوتا مركا واتا وحو دوميا قبسد ابو لحمشي عاني واحد داد يقدم بيسي بود صدح لبدا الدريق قبسد ابو مركا دبوا هاي كتوسا إذا أمرتني دوبينش إنه ولا المساكين ناي ها تامكوا مساكين ما لي أمر كور الدولة ده عجر بالوك تناقبت إيا مصيبة لا إلى هاي كعوى أي جبوت هم كي يبابونا لك صاصي ناي مال كي ده كجبوت صاصي ناي هرت واحد ما قول بيحيا ومصيبة لا إيسا هدي كيسا كنا حي إيه شعنا يقدر كيروي إيا هرت نبص بلا ودك دك دك أحمر كنا وعديك عركي لكن إذا جبوتي لو صاص إلى موجة أي دك اللي جاشان ويهين إن هنا عمر قال جبوتي لو صاص إلى موجة أي دك اللي جاشان ويهين لكن أنا كنت بقول بوليسكا ديجا خوبا يا يدوينا الشعب كأيام هكا فرنت على محمد حالنا واجه هي أما كهدا بيشة إنسان هاي نيو بوليسكا دي مانا يا أولاد ديسا هي اللي هابا ولا جوجنا
والله المها أبد كوغا هيلي هو قولي أي قلال تعليل تود والله وان دارتي وانا لجوا وان ربو ريا ريا ولا شو كليات إيا كنت حين لما أنت مصروفي كرا سابا وقته صح عني كان يا ما تطلن يو بوليس مصروفي كرا يسي يا أولاد ديسا تيار بعد أنا عوانا نغا قوانتا يرجع نيو بوليس كا إيه ماشا كنت أولاد دولة إنا مصروفنا أو قولي أونسنا والله وبالله إنسوي كقوانتا وأنا كنت أرتي أنا ناقة أرتي رجع يجي ده الكوجوجا وبكسر درجة سما سلاي وأنا كنت أقصو كم جمع اسمهان ولا شو جمع ودليرتي درجة أقصو كم جمع يا سامالي من ما خبير كتورة سامالي ولا كلي أتانا داري واحد إيس بعرف ما هو ما بقول ولا جنوب بحية سامالي ما ولا نهاي وده ما أدوك أنا جايابي مريكا بقى أنا جايابي راشيا أنا جايابتي أحمر حن أدي له هيد غير عنا يبرنا يا قاعدي قول سامالي اسمع وين البرتيدا محاري وين البرتيدا كل حد عم يطلع إلى نبرتيدا وين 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 هذين حبت مركز دعوة قررنا والله قاعدين وأنا أقول لكن ما تكوهر الدولة دوغاك هي أنا أقول أنا ما تدوغ الدولة هي حتى يبرتين أي ما تنقلب جوغان وأقول لي سلينا قول صومالي قلبت إيلي هذا ولا عد جوغنا مرقنا ولا عد جوغنا قول إيستا السلام عليكم أهد بادو ما ستاين هذا رقالي أهد بادو ما ستاين أنا أبو دار إيسا نما يدخل أبهاي بحو رجل وعلوغي إيسا نما مدخل أبو رجل ولي أبا ما سبت أنا يربى لصوش كدي إله نحرستو قالي إيسا نما يدخل إيسا نما يدخل إيسا وحكوا الصومالي نما وحكوا هاي يس هدان الصومالي هين وحمل نخلانو شرفت ما نفعل إذا قلت عليها قلت عليها قلت عليها قلت عليها أنا وين له جبي أنا قلت عليها أنا كان لدي أقول قويني وأنا أقول لي سلينا من ماذا الصومالي هي من ماذا إستنا وأن كل ما نعلانك وأن كل ما نعلانك إستنا قرأنا قلت وين ما تكوجنا الصومالي نتجر يلمني لكن قلب بورسيقى من يقرأنا ما يسامحي قلب بورسيقى قلب بورسيقى قال بوسيا على قلت يا ولد قشاب عفارس كورو رسيت لكن مركا قف نقطد يا دتك لو حدوت هرت ابو قف نق ادغو بارب كحرا وقف نق السلام عليكم صح مر علي وسو السلام عليكم ورحمه الله وبركاته السلام عليكم حاج سلام سر سلام سر ردي وانكو سلامي اديات ماكو سلامي يور يور ورمات وان كامل قال نوز ميديا نظور كلام نقول لك صلوا وحنقول سلام يا سلام قالي تانك يو انت انا قلصوا خيبك شيء ده قال كم مانت السعودة قلبتك حالي طول وحال لما خلي ماذا وين حقجر اين وجرنارك ايضا قيتوب يصوحي او هدي دي او كو يري حداد ايضا كعفرتك جوجين ويدو انا قا ماشي عفرتك دي قلنا حداد جوجين ويدو عفرتو انا قا نوش قيساد سومالي نما كو جوجين ويدين تيارت ما نقول قرائي كو يري أرجع هاد كورني أرجع وصل هذا الصوت الصوت ده كده واحد الصوت الصوت ده هنقولي عنك قبلنا هنا سامالي وايد تشتت وشك هنقولي عنك قبلنا هنا أيه يقولون كده بس كوه صوت مالقولي هدي أنا جالك إسكالي دورك أنا جالك إسكالي حدود كوه الحيرنا ميركستان كحيرنا وادجاج كوجي للأباء وعتواصل استغفر الله العظيم أنا جالدي لأنه احترام وايو دونتا وإلى أن شدهم ترينكا إيا ودوينكا بكردكنا وارفراء الحارك إياس كاتب تاي عني أهل إليش يكيش أقول أنا ودى الدين يطل دنمان على كده ماركا ودك عنك علي فأنا نقفت بدي ديكتاز إسكا هادو وان سوجي سنة سوماليوال ودما سوجي سنة ما هالسيتي وقراتي أغار كير ما ميركا ستالك سوجي سنة إتا كوين إجاز كعنياك عيادة جبوتي ما فهمتي كوي هردي كوي هردي اللي كان فيها جبوت كلنا ما يكعن وين كعن ما شاء الله إلهي أم هدى وين الحمد لله اللي كان فيها فرطة السلام هردي أي جاي مسح القرآن قد جريبا النقضاني ما ساكع خلاص رقص وين كعن رقص هدى وحلاش يا كده سواح صوت ما كودي انت دمت إلهي أم حرستو انت عداو عنا هرجر جو سويح قرقار لهي دعانا هالله بني اوكي مدعوين حجر وكدي ده شلي نيكي ترناركي يا انت حلو بدي بيها ما حال ما تكون عم بلياني يو اذا ما ديكو قوبيا
إلا ليه كل الجلا كل النقطة لقول ليه بالتانية دولة ترجمة وان دمان توان السلام يا كده رجعني ما موجسين في الإسلام نمو يجسني مو وده كيني قاس كلا صاحب في بدل بلن وحسوقي إيه كيجي بس حسوق هي مرك هدا كيف يسوينه الدنيا ده ما كجرينا هرت يجو حركة إسك سوم على قرن كقرن كأنت أنا عمر نسينيان أنت عمر كوع قادر إنه حلو حاجة جميان كور هرت بس عصير في حاجة كنت بيمال الله قبض بس عصير كي قد كوي وحوصو قال بيا وحوصو قال والله ده كرتون جيل كتير تيجي قايم لقو تورا دوري الطبان والليرينا يا جبوتة قالين تلفون دينا ونوكا مرك تقال كده حياة تلفون دمبو ده كي مثلنا ذير كده عسكر تكجرة أيوة أنا ورك بريانة دوبة يرنا شدنا بالله قد جاي مرك خلاص مدي له دعوس كتب تكوا وانا كمان هنا أم ما راح يكون ده توجنا هنا دكان كقول أنا عم ترى يا كريج بوتام شيء جيا أنا مرك أنا رب راس مين بنشوف يرسف استاذين تلو لا يوانا كان يا كريج بعوض ترى دليل يرا دا يا حد كديك تاكل صد دلوريا يا سك أبينا عاكل صد دلوريا سيرا يقول صد حلو صو كمريا بود صين كلونكا نيه قراته وبساسه إن هذا الكاس تكاديه نم قر كل كلنا عيسادري كلنا قلنا واحد جبوت تهديرة بقول كي بس ديت إن إسماعيل ببساس لما كسر بول كرسي عيسي يا مسوح يا عفرت ولن دتك جبوت كنول بقول كي بس ديت وهذا بساس يجوا أصله برجيني بساسا لما كنت تبر نماري لا أنت نظيف تاهدو لفلف كنير لعكتير اللي نستينا يا بساس كل نقطة اللي ليه ولا عكتيني وحوليني وطن كجبوت إسماعيل سبوا ملك لعكت جبوت سوق عشان إسماعيل ملك وطن كاله إكوال بدوتي وودلادي إسماعيل مركو بساس نقدر كنير حولي نستينا يا دي ده ولا عكت نقاطة سلام كلنا يعني لا عكتهم بنسكعون لا لا عكت عديلة سيمت فيها ما نسكعون لا كودي ما شانو قال كستنا أنا قرني نيك استوى نيك علي شغل ايه تري هي اسك غوري سوغور سوي هادل توي ور بان كو ودا وا بلا وريا بلا ور مر الى اغا ايغا سري ادا وي يم كي كي دليرا لا ور ور بالا حول بالله انا حول ما كا قاد كما شي نيم كان بساس كلا والله عذر با جب كا عمر مر كان بساس وي بك عيسى مر كان سي ملاب اي سي درن ادا ما كان داي واي قيب كا غلا سوقب سوقب غلي وا السلام يا وار مع السلامة رجع هالوجر من دي قبل بحوريات ديجا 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 سوامارا إسكتوس بعد ما تنقطع إني قاعد كود السرية وحبيت كودي ده رجع كان مقوي كقبطة إلى أوكي دوينا عندري دوا كنول دوينا عندري دوا كنول يجلس قبل كسيتي يوم مت السومالي هري ده ورنا وحلو باقى يعين ديجا شبان أو إذا ما ده يودت كا دوا عيال الصور نقوله يا أي ديجا وشبان أرين كان ده يتقال كجلي ديجا وينا كنت يا كان أرين كان حط داري أو هنخش يا كوما تهوتيل محل جراني فلسطين وش يا هالك قبيل كش يا كودي وردين كلو بتقال كم قال كرتيل دلوا وباتينة عيار كير دي كريو دي كبيع كده هذا وهذا قال جراني فصح مركع هذا هالك فلسطين وش وين السلام دي قديبة ديكو ودوا هنا دي تيني إنه وني دتك أنا قال ما بيرشي ومر بالعيق هذا دي هالك أنا جوكو ما فهمتي ديكو وادمان السلام كله دي كتير لقى قال ديكو مركع وحمتي بوصوب أتا ولكن يقول لك ان تكون مسؤوليه لانك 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 تكون مسؤوليه ay soomaalidu jow shabaabkiiba la socdo hargeysa ka timiday soomaali murgeela lacag soo siiyay hub soo siiyay waxa si kuwan doota am xaradan dhowaan ee dabada ka wadatay uu la shaqeysa ee sheekada ka dhaadhacinaya kuwan maxaa oran afarta jabuuti eritrea afarta jabuuti eritrea ayaa dagaal ku jirta oo isku ognaa iyaguna anaga hadayba gargaarka aan ka helin soomaaliya
وادتك يجي مرك أقوى معك ورن إيش خنيس كنت على خنيس ورن بخنيس كنا كودي هاي وحوال إسقاطي هاي سوماليا لف روما حيو إن أنا على تلام الدنيا لكن إلهي هو مهدد الصومالي ملك استجوبته كربا إسوي كده عيوي حي هذا إسقاط الرعد جيب الصومالي عن شجعي يا ملك استجوبته إلهي هو مهدد وياك حمر الساحة النقطة ملك استرا الساحة النقطة وروحه كانت ضد نفلة ما هنور هي بعدين سكير جرني كان إريان جرني كان تبكوش دي جرني دوبا بدو دي يجوا كان صن دميرة تبو صارنا إريان جرني وروحه كانت ضد ما بساسين توت النجار لاي وملك صود الجست واحد بساس كورت تيم النجار لاي تلاوات نوح نيش يجا نيكح إني هي حق حكم إني هي إني مثل الصوماليو هدا أفكار وين مركبك كانت تخلصها ساسان إله أوكي والله تبتاي thank you جزاك الله خير مع السلامة ما ينقران السنهرطة هذا هو الدخوبين مع السلامة يا ده ما هو السلامة شميس صحي لدي النكس دام شميس صحي لو سلامتك يبقى كمية أنا قامت وان كوية تايه وان توجوه اسكا صبح ماشي ياسك ياسي نلاتي thank you يا رجال كازي واحد يقدم واحد يقدم يسي قاسي وقلنا يا سويسرلان وحويا ورجع الجماعيشة ووين إقران كنا كسر كوري مقالة ودقي جاي لعك صدق كل كده وكسر كوري سومالي دي والله عدد كلا لك عليه كم تاي يدك سو بركة أي يسي خير الله سيو أدي أدي بنا نقول فرح سنة هل كن كلنا أو كجدرو وجيسي أدي أدي أنا نقول فرح سنة مركا بس رحمة كمسة قبل كروي كبا علي نظيفة فدوسة بلوك هوا وبري هوا بري علمي أيام المركز سوق قبل أدي سوق بسطو ياكل نوار كبا حيا هاد بعندو مع ستين وحنا هاد جوهم بلينا لا تكتجان كا إمل الشاب كا يو مرة تي تلبيت حول دقتها دقال كوجرة نفتو دفاعيا ايان سلاميا وحان اللي هالكا كوضا الهينا نلي جرو انكونا وان فرح سنهاي انا الاستفاع دي واقول يا فرحات اي مالكا استوى اي نوتا هاي انا نستفاعنو انا دادك انا داري يلو داوة عان الالينو انا استقر منو سومالي ما انا استقر بقلو والاقا مارمان اهد باندو ما هتسنتين إذا كان هناك فرية قبلها الصومالية قبل غير أو سكسس ولا نلش كده أو هنا يا رأيت سدح تونجير بقبل دكتور كرسي كتب كمين بيفرطي هنا قبلها الصومالية سكستان أيها القطوس يا بلاري كا قبل هاي رهيجا وحن جعلنا هنا قبل هذا هاي هنا أسمع منه ميك أب مرسنو وكرسي أنا تونجير سكسان كتب كرسي صدق تونجر يلا بقول له قدرة ويسفان وين حفظ ودي وكسر نقط كده كنا عسوين بفرط بس قبلها وحال تسيا إيه الشقيستان وحن صلاته كوري أو هيدي وتشي وح ملقى من الكورية مقالك عصير جنوه هدي وعلى بحال له وحاب إلى من الكورية بركي عن كصلاته hoyade aan caawin jiray walaalahay aan waxay walbo ay u baahan yihiin aan siin jiray kadib waxaan bilaabay aabaha dhintay aabaha markay dhintay waxaan bilaabay anay inaan makeup sameysto makeupka waxay igu dhaliyay waxay ahayd midda ugu weynaa walaashay waxa u baahantay makeup walaash markay makeup u baahantay waxaan u weydiiyay qof makeupka ku fiican ana markaas ma aqaan 2000 waxay ahayd 15 tii amale aan waxaan weydiiyay gabadhii waxay ugu dhahday Maryam yaa ee ma sameeyay prime ma haya oo shabe okay aad ahay dib malaha saddexda dad ay tahay kadib waxaan bilaabay galbi amal dal fursad waxaan haysan jiray inaan nafteeda qurxiyo
inaan ani makeupka sida caalamka ay u sameeyaan oo kale Instagram arkay dad isticmaalaya waxa isku day Instagram inaan sameesto Instagram camera sameesto sawiradi ani aan gali jiray waxa islaahay ee ku soo bandhig ee makeupka qaabka uu sameeyay social media soo dhig ee macna aan meega ahayn dadka kaliya waxay ahayd fan camal iska baashaal inaan u soo dhigo markii kadib markaas soo Instagram waxa arkay Instagram keygu public me ahayn waa ii xirnaa Instagram markaas soo dhigay caqabo badan ay igu hor imaaday ay u dhahaan social media qofka isticmaalaya markii hore waxaa laga aaminsanaan jiray qof xun oo waxaa la dhihi jiray waa isgadoosaa waxay social media isku soo dhigtay gurdoon waaye waxyaalo badan iga hormeen jiray social media markaan aanan ku soo biiray gabadhan waxaan nin tusinayo gabdhaha soomaalida ama gabdhaha reer Jabuuti iyagu baaga muddada shaqaysan shaqo wada abuuran kartaa gabadha kaga dayda gabadha iminka milyaneer bay tahay dad baa u shaqeeya milyaneer bay noqotay gacanteedayna waxaa ku baratay waa ani gabadh baa samayn karta marka la qabsada sheekada Instagram isticmaalkiisa bilaabay waxaan bilaabay marka aroosyadaha ama gabdho aroos u socdaan inaan makeup ku soo saaro ay igu imaadaan ay dhahaan makeup ani ma baqaanin makeup waxaa igu imaanay ana isliyaa jiray markii dambe qof walba wuxuu baahan yahay qof kale dhiirigeliyo abaaya ugu dhiirigelisa ay ku dhahday maryan miya makeupkan aroosyo u sameyn jiray markaa aroosyo oo dhiirigeliska iyo qaraabada markay imaadaan makeupka aroosyada iska sameyn jiray kadib waxay dhahaan maryan miya waa ku shaqeyn kartaa inta aad free wax ku sameyn lahayd shaqo ka dhigo hooyo hooyada waxa kuleelka kusoo korin kuleelka ka bixi kugu shaqey hooyo ku caawo hayaana marka ani guriga la ku jirnaa jir guriga marka lagu soo numberkayga waxaa kusoo qoray Instagram xaafadeeda tilmaamay ku imaan jiray nambarada dadku la xiriiri jiray waa keeni jiray kadib saa u wada shaqaday u wada waday ani hooyo mi ogolaan jiray inaan guriga baxdo kiftoo yar magaalka cabsi aa jirnaan jiray cabsigaas haddana gurigii haddana waxay dhahday maryam ya ma bixi karto okay hay customer-kii maad waxa uu qaban jiray hooyo markay aragto wax inaan qaban karo aan baahida familka ama aan bulshada dhex taala markay aragtay kadib hooyo fikradeeda inay bedesho ay dhahdo okay waxaan lahaa hooyo miya hadda makeup-ka ani guriga ku sameeyaa hooyo saaxiib aan la xirtay hooyaan dhahay makeup-ka ani guriga ku sameyn karaa waa ku sameeyaa laakiin waxaa ka fiican inaan dadka sii raaco dadka baahidooda ugu badan waxay ahaan jirtaa maryam ya guriga kugu imaan karni noo imo marka waxaa isku day jiray gabdhaha u baahan makeupka inaan guryahooda ama hoteelaadka aan ugu tago aa usoo sameeyo December aroosyada kadib waxay ku dhaheen dadaa igu sii dhiirigeliyay maryam kaliya makeup loo baahnee kusoo dar dark kusoo dar darkeen kusoo daray darkii markaa kusoo daray aroosyada way imaanayaan dharka aan tusaa isaga qaabooyinka u kala fiican yahay tusi jiray hayo brambo maatuma muusig meela fanaaniin ma ku imaanahaa qaabkaas ugula sameyso okay maalinti aan bukan garaysanaa maalin walba jimcay khamiis waa bixi jiray markaa kadib gaankii helay gaankii dhismadiisa aan dhameeyay waxaan bilaabay gabdha inaan shaqaaleyso gabdhihii markaa aan shaqaaleysiyay waxaa dhihi jiray jadwalkee loogu dhaqmaa qaabkee ugu sameeya gabdhaha qof walbu waxaa arkay dayacaad badan qof walbu inuu si sraw iskaala dhaqmo waxaa dhihi jiray see loola macaamilaa maamul ma aqaano meel ma kasoo shaqeynin maxaa samaysaa mare kadib baa waxaan bilaabay gabdhaha waxay qalad sameeyaan inaan buug ku qorto qaladkaas aan waxaan ka dhigaayay inaan jadwal oo aan jadwalo badan aan ku darto wixii kale aynaan ka saaro kadib waxaan bilaabay wixii markay soona noqdaan qalad soona noqdaan waxaan bilaabay inaan meel fadhiisto keligeed oo aan dhaho saasaalismi maxaa ku bedeli kartaa maxaa ku bedeli kartaa waa fadhiistay walaalkay aa dhahay kaala iimo kan iyo qor sidii aan waxaan ku samaystay jadwal loogu dhaqmaayo saluunkeygi anaga horumarkeeni ama dadaalkeeni haddii ku jirin ducada waalidka ah ma gaari karno meesha anaga aan rabno markastana
أنا عقبوا بدنان ونجوهري ماذا أو حنا هنا خوف كاسن عاي إهبلايا نعاسي كاسن وجود عدي شخص سوجوجينا لكن أنا جا هذا مركز آفيرنو دباتوينكو أو نهاية تو هل متهل يدينا ويقول لك success of life by Gashay وحوي أنا دارتان وكفى أمتان أنا سيلاس أيتاي وغير أنا ولد داودا هذا هو حلي جاي هذا هو رتم ويدو
بور علي صغبان